نہ بیت باور ابیتکی ایں بس، من موتک کاراں و ارس گواراں۔ توامیں ہمراہ تئی تک و نکان ء گوش ء کیتیں تئی جڑک ء و بلبلانی توار گاراں۔ اے درچک و دارانی ہاکمت بس، نزاناں رپتگ کجا گباریں۔ مئے صبر و اوپار و زگریں تہمبل وتی ہواری ء برتگاں گوں۔ نہ بیت چارگ مئے پلیں یاسین کہ لنٹے ہشکاں ہمے گوشیت بس کجیں مئے آبا۔ کبیر حاجی ء یاتاں ہچبر نہ کنت بے ہال۔ کبیر ء چمانی دیم ء چنچو تو درد سگت۔ کسانیں بابر نزانت ہچی اے گپ ء سدبر گوشیت انگت۔ منی تو ہمراہ و پلیں بابا کجا شت ئے تو؟ تئی جاہ و ہنکین نہ بنت چارگ، تئی یکیں ارواہ ء لڈگا گوں ابیتک بوتگ اے دراہیں میتگ۔ گمان ترارا وروک ء پیما وران کرتت۔ تئی تنگویں بچ تئی راستیں کوپگ، سمی ء درداں ترارا انچو گمیگ کرتت۔ اے درد دراہیں تئی باتنا چو ردان بوتاں چو کوہ ء پیما۔ اے ملکموتا ترارا ترینت اتک و سر کت من دور جاہے۔ نہ مردمے دیست و وتی گوں چماں نہ کار بوتاں تئی کلیں سرجم۔ کہ ملکموتا تئی ساہ گڈگیر کرت چماں تو رپت ئے اچ من۔ توار ء وس کت۔ او پلیں لالا، او حاجی لالا، تو کمو پادا۔ دمے ترارا مئے چم بگنداں، تئی انگہ ارمان ایراں دراہیں۔ تو باز اشتاپ کت ہوں رپت ئے۔ تلاہیں دروشم تئی انگہ دیمائیں سہب و بیگاہ نہ بیت بے ہال۔ اے انچیں دردے، اے انچیں چاڑے ملورکاں بس۔ تئی نام ء کسے زبان ء کاری تچیت ارسانی ہارے انگا چہ دیدگاں مئے۔ نوں سالے پریں ترارا بیتیں تو اچ من گستا و دور گندئے۔ تئی ہما وسیماں تو چنچو توسیپ کرت و مارا چو پلیں یاسین ء مئے پیم ء محبت منارا داتگ۔ تئی یات گیراں تئی سوج مارا سروپ ء چماں، دلاں مئے نقشاں تئی گپ گپے تئی ہر اداہے۔ تو زندگ ئے بس دلانی توکا، تو یات کائے، تو یات کائے۔